السلام علیکم ناظرین، میں ایں وقت موجود ہاں چوٹی زرین فاطمہ ٹاؤن کالونی۔ اتھاں ہک متاثرین ہے، میݙے نال موجود ہے محمد اسماعیل نانگری۔ ایندا مکان ہا بھٹہ کالونی، چوٹی زرین بھٹہ کالونی دے وچ۔ حالیہ جیڑھے بارشاں تھئن، ایں بارشاں دی وجہ کنے ایندا مکان ڈھہ چکے۔ اور اے آہدے میں ٻاہر نکتاں، میں کرائے تے مکان وغیرہ ڳولے، میں کتھائیں میں کرائے تے مکان نہیں ملیا۔ اے فاطمہ ٹاؤن اتھاں دکان ہن، کہیں کوئی رشتہ داریں دا دکان ہن، اتھائیں آ کے میں فیملی دے کٹھے کوئی کھٹڑے چارپائیاں کجھ سامان چا کے آیاں۔ باقی ہر چیز سامان جو وی ہے بھٹہ کالونی لوڑ۔ جتھ واچھڑ ہے او چھݨ کائنی، جتھاں چٹکا ہے اتھاں چھاں کائنی۔ امداد دے دعویدار تاں ہن، امداد دا نام نشان کائنی۔ اے لڳدے حاکم اندھے ہن یا پتھر دل ہن ہاں کائنی۔ میݙا مالک بس کجھ رحمت کر، میݙے لب تے ٻئی کوئی دھاں کائنی۔ حاکم نوں فکر نے کرسی دے، او بھاویں ملک سیلاب وچ لڑھدا پئے، ہر پاسے چیکاں باکاں ہن، ہر بشر عذاب۔ اتھاں حکومتی کوئی نمائندہ، کوئی بندہ اتھاں ظاہر نہیں تھیا، نہ کہیں راشن ݙتے، نہ کوئی اتھاں کوئی تمبو ٹینٹ ݙتے۔ مزید اساں ہک نے پچھدے ہیں، اے کتھوں کیویں ایندا کیا گزرے ایندے نال، اے بارشیں نال کیا نقصان تھئے؟ اسماعیل حال ویندو۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ جناب، اسماعیل ݙسے۔ جی۔ جناب، ڳالھ ہے نا، اساں کوئی بندہ اڄ تائیں سارے ٹائم نہیں آیا۔ اساں اتھاں رلیوں پئے، پاݨی ہے، 4 فٹ پاݨی کھڑے اندروں کمرے۔ کتھاں، کتھاں؟ بھٹہ کالونی۔ اچھا۔ او ڈھہ ڳئے۔ اساں نکے نکے ٻال کڈھ کے آیوں، کھٹڑے کوئی سامان گھن آیوں۔ اتھاں دکان ہے فاطمہ ٹاؤن، اتھاں ہی پیوں تھے۔ کوئی حکومت، کوئی کجھ نہیں کر سڳدی۔ اساں غریب لوک ہیں، روزی کروں ٻچیں دا، اتھاں انہیں دے نال تھیوں۔ اڄ کل کوئی دور اینجھا نہیں ہے، کوئی مسافر، کوئی کجھ، کوئی میڈیا والا، کوئی بندہ نہیں آیا۔ اڄ اٹھواں ݙیہاڑے نہ پچھدن، بھکھا تسا، نہ کوئی ٹینٹ، نہ کوئی کجھ، مچھر نکے نکے ٻچے کھا ڳئن۔ لغاری سرداریں وچوں کوئی آیا، کہیں راشن، کوئی ٹینٹ وغیرہ؟ کوئی کائنی اڄ تائیں، کوئی کائنی آ۔ پچھدا ہی کوئی نہیں، نہ لغاری، نہ کوئی بندہ نہیں پچھدا۔ اڄ غریب بندہ اساں کیݙے مروں؟ نکے نکے ٻال رات کوں مچھر کھا ڳئن۔ اتھاں مسافر تھئے پیوں تھے روڈ دے اتے۔ کوئی مسافر نہیں ہے۔ پاݨی شاݨی ݙیکھو، گھر ہے سارا ݙیکھ سڳدو، جا ڈھہ ڳئے۔ مہربانی کر کے کوئی حکومت ساری امداد کرے۔ آپ لوگ بھائی مہربانی، بڑی بڑی مہربانی کرو۔ اساں مسافر لوک ہیں۔ اے بھائی اے ݙیکھو، سارے گھر ݙیکھو، مکان ݙیکھو، اے سب۔ اے ݙیکھو کھٹڑے، مݙیاں ݙیکھو، نکے نکے ٻال ہن، اے پائن تھئے۔ اساں اتھاں رلدے پئے ہیں، مزدوری کروں، نکے ٻچیاں روزی ڳولوں۔ اڄ تائیں کوئی نہیں ہے، کوئی وغیرہ کجھ نہیں ملی سکوں۔ مہربانی کر کے کوئی ساݙے نال کوئی امداد کرو، کجھ ݙیو، کوئی ٹینٹ وغیرہ، کجھ کوئی راشن وغیرہ، کجھ کونی۔ ٻال بھکھے پائن تھئے۔ ہݨ کتھاں اساں کیݙے ونڄوں مسافر لوک اسے؟ ناظرین، اے تساں ݙیکھ گھنو، ساݙے لغاری سردار ہن، منتخب نمائندے واسطے سوالیہ نشان ہے۔ او آہدن بھٹہ کالونی تاں چوٹی زرین دے وچ نہیں، اے کوئی انڈیا دے وچ ہے۔ ٻئے پاسے راشن، ٹینٹ وغیرہ تقسیم کریندے کھڑن۔ بھٹہ کالونی دے وچ، چوٹی زرین بھٹہ کالونی وچ ہک بندہ ظاہر نہیں تھیا۔ ویڈیو تساں ݙیکھ سڳدو، اے سائیڈ نال ویڈیو اساں اپلوڈ کریندے پئے ہیں۔ تساں ݙیکھ گھنو کہ بھٹہ کالونی وچ تقریباً 5 فٹ the پاݨی ہے۔ تقریباً کافی لوگوں دا نقصان تھی چکے، مکان ڈھہ ڳئن، دیواراں ڈھہ ڳئن۔ لوگ اپݨی مدد آپ دے تحت اپݨا گزر بسر کریندے پئن۔ ہک اے اسماعیل نانگری ہے، تساں ݙیکھ گھنو، اتھاں چوتھا پنجواں ݙیہاڑ ہے سی، ہیں روڈ نال، اے فاطمہ ٹاؤن روڈ نال ہر بندہ اتھوں گزردے، آندے ویندے، لیکن کوئی بندہ ایجھا کائنی جو اینکوں کوئی راشن ݙتا ہووے یا ٹینٹ۔ حالانکہ ݙیکھ گھنو، انہیں ولا انہیں آکھیے، اسماعیل آکھیے کہ میں مستحق ہاں، حالانکہ حق کہیں کوں نہیں پیا ملدا۔ چوٹی زرین ہائی سکول ونڄو، سکول کمرے بھرے پئن، اپݨے من مرضی نال لوکیں کوں ٹینٹ وغیرہ ݙیندے پئن۔ جیڑھے مستحق ہن، انہیں کوں ہک ٹینٹ تک نہیں ملیا، ہک تمبو تک نہیں ملیا۔ اے ہے مسکین چوتھا ݙیہاڑ اتھاں آیا ٻیٹھے، مکان ڈھہ ڳئے، سارا کجھ ڈھہ ڳئے، کجھ سامان کڈھ ہے، سارا نقصان تھی ڳئے۔ ایں ٹائم اینکوں راشن تک نہیں ملیا۔ حالانکہ ووٹیں ویلے ہر بندہ پہنچدے، در در تے پہنچدے۔ ساݙے نال مزید موجود ہن نذیر خان وڈانی صاحب، اساں ہک نے پچھدوں اے کیا آہدن۔ السلام علیکم ادا۔ وعلیکم السلام دا۔ ادا اے ݙیکھ نا، حکومت والے جیڑھے بندے ہن، انہاں کوں اپݨے کوں ݙے ݙیندن، جیڑھا جان پہچان والے ہن۔ جیڑھے بندے نمائندے کھڑے کھڑے نا بھئی انہاں کوں ݙیوݨے، او اوکوں ݙیندن جیڑھا جان پہچان والا ہوندے۔ او غریب ہے، شودا رڑدا پٹیندا کھڑے، اوندا نہ ڳالھ سݨدن، نہ کوئی ایہو تھیندے، نہ ٹینٹ ݙیندن۔ غریب روندا ہے میݙے کولوں، ولا میں تے او گھنا ہے ہیندے کولوں۔ اے غریب ٻہوں پریشان ہے، مہربانی کر کے گورنمنٹ کوں اپیل تھیا ویندے، انہیں کوں کجھ ݙیݨ لازمی ݙیوݨا چاہیدا ہے۔ جیڑھے کولوں مال مقدمہ ہے، ہر سامان ہے پیا، اوندے ہوں ٹرک بھر کے اپݨے رشتہ داراں کوں ݙتن، باقی ویچ چھوڑے نے۔ کہیں کوں کوئی کجھ نہیں ݙیندا۔ اتھاں ونڄو، جیڑھا جان پہچان والے کوں ہر شے ملدا پئے، اینجھے غریب رلدے پئے، انہاں کوں کوئی شے نہیں ملدے پئے۔ مہربانی کر کے ہیں غریب کوں ݙتا ونڄے، اے بھٹہ کالونی ساری تباہ تے لاتی ہے، ایندے بارے سوچا ونڄے۔ مہربانی کر کے اے چک جلوہاڑے، اے سارے بارش دے وجہ کولوں سارا ڈھہ ڳئے، مکان شکان ڈھہ ڳئے، کوئی شے، کوئی شے گورنمنٹ کہیں کوں کجھ نئیں ݙتا۔ او ڄاݨ پہچان والے یونین کونسل تے ونڄو، اوکوں اوہو شے ݙیندن، بابا اے شے وی اوکوں ݙے ݙیندن، بھئی توں ٹھیک ہے گھن ونڄ۔ جیڑھا میں ویندا چٹے کپڑے پا ݙیندا، میکوں ہر شے مل ویندے۔ اے غریب رلدے کھڑن، دھکے ݙے کے ٻاہروں کڈھ چھڑیندن۔ جنہیں دے کائنی مکان ڈھٹھے پئے، ٹینٹ گھن ڳئے، کھاوݨ دی چیزاں گھن ڳئے، اٹا گھن ڳئے، گھیو گھن ڳئے، جنہیں دے ہر شے ڈھٹھی پئی، اوکوں کجھ نئیں ݙیندے۔ اللہ دا مہربانی کرو، میں اوکوں ݙتا ونڄے جیڑھا غریب مکان ہی ڈھہ ڳئے، بے پریشان ہے جو۔ سارے پاکستان اچ ہک روایت چل چکے، جیندا حق ہے، جیڑھا مستحق ہے، جینکوں حق ملݨا چاہیدا ہے، اونکوں حق ملدا نہیں۔ ساݙا اپیل ہے اسسٹنٹ کمشنر کوٹ چھٹہ، deputy commissioner D G Khan, commissioner D G Khan کنے کہ جیڑھے متاثر تھئن، جیڑھے لوگ مستحق ہن، انہیں کوں حق ملیا ونڄے۔ حالانکہ حکومت دا جو وی چیز آندے، اگر فلڈ دے ریلیف ملدا پئے حکومت دے طرفوں، تاں سارے غریبیں کوں، سارے کوں ملݨا چاہیدا ہے۔ اتھاں جیڑھے سارے گوداگیری ہن، سردار ہن، سارے ہن، او اپݨے من مرضی والے جیڑھے انہیں دے وݙیرے آندے پئن، لسٹاں بݨائی آندے پئن، جینکوں کوئی نقصان نہیں پہنچا، لسٹاں ہن، انہیں کوں ملدے پئن، جیڑھے غریب ہن، انہیں کوں ہک ٹینٹ تک، ہک تمبو تک نہیں ملیا۔ چوٹی زرین بھٹہ کالونی ایں وقت تساں ݙیکھ سڳدو، تہاکوں میں کافی ݙکھایا میں ویڈیو دے وچ، سارا متاثر تھئے، ہک بندہ وزٹ کرݨ تک نہیں آیا۔ جی۔ 7000 بل آ ڳئے، حکومت نوں اساں کیا کر سڳدوں؟ ہݨ بل بھروں، گھر دا خرچے پورے کروں، غریب بندے سے رلدے پیوں اتھاں۔ او اے 7000، 8000 بل آ ڳئے۔ غریب شودا کیݙے مرے، بل بھروں ایݙے ہی تھیوں۔ اے نہر دے پچادھوں کوئی فلڈ ہے؟ نہر دے پچادھوں ونڄو، سارے کوں فلڈ دی تلے ہے۔ اݙے نہر دے پچادھوں کوئی فلڈ آیا پئے؟ اتھاں ونڄو چوٹی بالا دے، پھر ایں سائیڈ دے اتے سارے ٹٻیں تے ٻیٹھن، ہر شے اوہے گھن ڳئن، مقصد کھاوݨ پیوݨ دی چیزاں اوہے چا ڳئن، تمبو اوہے گھن ڳئن، ہر شے اوہے گھن ڳئن۔ اتھاں نہر دے پچادھوں کوئی فلڈ ہے ݙس؟ اے غریب رلدے پئن، انہاں کوں اٹے دا 1-2 کلو نہیں ملیا۔ اے ویندے اتھوں دھکے ݙے کے انہاں کوں کڈھ چھوڑے، ونڄو، ونڄو، تساں والا سویرے ول آوائے۔ ناں لکھ گھندن، شناختی کارڈ گھن گھندن، ناں پتہ ہر شے لکھ گھندن، چلو بھئی سویرے ول آوائے۔ او اے غریب کوں، مسکین کوں اٹے دا کلو کیا نہیں کیا کر سڳدے جی اساں؟ اساں پھر پھر والاں دے سارے اتھاں اساں حکومتی نمائندے سارے کوں اپیل کریندے پیوں، اور باقی جیڑھے سارے حسب توفیق جیڑھے وی حضرات ہن، ایں غریب دا مدد ضرور کرو۔ اینکوں راشن دا بالکل اشد ضرورت ہے اور ٹینٹ تمبو دا ضرورت ہے۔ جیں کنے جتنے تھی سڳے مدد، ہیلپ ایندی کرو۔ باقی حکومتی نمائندے کنے وی اپیل ہے، جیڑھے لوگ متاثر تھئن، جنہیں کوں نقصان پہنچے، انہیں the help کیتا ونڄے۔ چوٹی زرین بھٹہ کالونی اچ ہی آون سارے لوگیں دے مکان۔ ہک بندہ ہݨ ݙیکھ گھنو، اے تہاݙے سامݨے وے کہ اے ٻاہر نکلے، باقی کیویں گزریندے پئے ہوسن۔ بھٹہ کالونی اچ لازمی توجہ کریسو۔ شکریہ۔